سادة الحرف وانتم في جنابه ملا، رابني في سماكم كل فذ أريب. يوم راح المعاني لل يرى عثم لا مستوى غير سن بالنواعش عريب. وارد بالقوارع جدها الأسملة، ناقش حزن مأسور اللهات الغريب. أرسم الشدو صحصاح عليها أهملة، موق غيم نوى المرباع ثم استريب. من رياح تجر الجدب لين أرملة كل قاف، وودع بالحنايا ذريب. شذر الدمع في قيعانها المخملة، وانبتت بالعجاف السبع قاف حريب. قاف حزنه وباقي حلمها المهملة، صدر سرحان ووحى ثوع ملح قريب. السلام عليكم ورحمة الله وبركاته. قصيدتي هذه بعنوان بحثا عن ديوجين الباحث عن. إلى الطفل، إلى باسم الذي قضى في طابور الصباح في مدرسة شمالية يرقص مذبوحا على إيقاع هبت هبوب الشمال ولم يغني. طرق على الباب ولا الريح زوارة، طرق على الباب ولا الريح زوارة، والفجر أعمى كليل الخطو ما باني غربيب برد يشج الريح مدراره تلبست له عبوس القطب الأكفان. سجى ببث الحيارة سيج الحارة عدى يقود شجاه وعشب أحزان. يا الليل صمتك اسعار الجوع بوتاره، والحنظل العذب يشرب شاحب الواني له تزباب تغنى خافق جداره. هلت عليها الليالي وجدها القاني ما تلتقطني بتيها الجب سيارة. وادفى عن الجوع واملى الصاع لاخواني ما تلتقطني بتيها الجب سيارة. وادفى عن الجوع واملى الصاع لاخواني اواه من قفرة بالرمد مواره تشجع على غابر بالصمت من هاني. أواه من قفرة بالرمد موارة تشجع على غابر بالصمت من هاني. سفر من الهم سم الملح ببهاره قهوة ضيوفي بنص دون تبياني. سفر من الهم سفر من الهم سم الملح ببهاره قهوة ضيوفي بنص دون تبياني. تزينت بالصفيح الناثر أسراره يضج في معتم بالصبر يصلاني. حيا على الهم صوت شدني تارة وارخى تلابيب حلم بات بجفاني. لمد فنجال ضيق كرت مهاره معروك كف يباس فجوجها حاني. شيخ تناحب بقلبه خنس أشجاره تناسلت في صدير الناز حنفاني. والطفل يرعش لهيب البرد أذكاره مخضل حزن ندي الوقع فيناني. ينثر بقاياي ثلج تقرسه ناره وأمي ترمم شظايا ذاب ليماني. وتزم صيحة رضيع شاخة أطماره في مجدب من ثراها الغيث روياني. ترات ينطف علينا السقف بأفكاره يملي على البيت حمى غبر الأزماني. يهز صدر شمخ بهواب الإصرار هزة غني حديث المال نشواني. هذا هو الليل واع يحرق أسفاره على انطفاء بعمر الورد جذلاني. مسحوب طاو ثلاث ينفض غباره عن دفتر بانثيال البوح ضمياني. يجر رجليه يعبر دام سقداره إلى اصطفاف وريف الوقع واسناني. يبغى يقف والخطوب الدهم سباره هوت بغض ينضد خضر الالحان. تذاءبت حولها الارياح جبارة تشد شعر الليالي يد جوطاني. والجمع حوله سؤال وعقب سجاره توضأت بارتجاس المتخم الجاني. شجر ديوجين منهم زاهي انواره والفجر أعمى كليل الخطو ما باني، والفجر أعمى كليل الخطو ما باني. سجى بث الحيارة سيج الحارة، عدى يقود عماه وعش بحزاني. سلام.